جی۔ جی منتوار، سنگت حمل، چونکہ شما یک آزادی پسند تنظیم ءِ تعلقدار ئے، آئی ءِ انٹرنیشنل ترجمان ئے و ترجمانی ءَ کنگ ءَ ئے۔ ما گندیں لہتی مردم اے گپ ءَ مدام دیما کاری کہ آزادی پسند دگہ کس ءَ برداشت نہ کناں، ابید ءَ وتی جند ءِ کہ ہما نظریہ ایں و کس ءَ کسیں پروموٹ نہ کناں یا کہ ہرچ وڑیں کہ تحریک چست بی دگہ حق ءِ واسطہ آئی ءَ اپریشیٹ نہ کناں۔ بازیں مردم اے سوال ءَ ہم کنگا ایں کہ اے کہ تحریکے کہ بندات بیتا، زرمبشتے کہ چست بیتا گوادر ءِ تہا، ایشی ءِ سربراہی ءَ یک ہنچیں مردمے کنگا ایں کہ آئی ءَ، آ یک مذہبی تنظیمے ءَ گوں تعلق داری و آہانی گیشتریں تحفظات ہمیشاں کہ اے بگندے دیما مارا تاوانے بداں۔ شمئے موقف چی ایں اے درگت ءَ، بحیثیت آزادی پسند؟ جمال جان، تئی منتواراں کہ تو منا اے وتی دیوان ءَ بہر زورگ ءِ دعوت دات، گپ جنگ ءِ موقع دات۔ بچا ما اے گپ ءِ سرا منا پہریں کہ ما نیشنلسٹ آں، او بلوچ نیشنلسٹ آں، او بلوچستان ءِ سرزمین ءِ آجوئی ءِ واستہ جدوجہد ءَ آں، بلوچستان ءِ آزادی ءِ واستہ۔ او ایشی ءِ اے نظریہ و اے روایت و اے فکر ءُ سوچ ہرچی کہ بوتہ مارا چہ مئے پت ءُ پیرک ءَ رستہ۔ ہما روچ ءَ کہ پاکستان جوڑ بوتہ، پاکستان جوڑ بوگ ءَ رند کہ بلوچستان ءِ یک سیاستے بوتہ، یک سیاسی روایتے بوتہ، ما درو ہمائی ءِ شاہ ءُ شاہڑ ایں و ہما نظریہ ءَ مارا گون ایں۔ البتہ من وتی جند ءَ را یک فاشسٹ یا سخت گیریں نیشنلسٹ سرپد نہ باں۔ منی ہیالا بلوچ قوم ءِ واستہ اے صورتحال ءِ تہا، انوگیں صورتحال ءَ، او ممکن ایں کہ دیم ءِ آیوکیں مستقبل ءَ ہم فاشزم ءِ رویہ نقصان داں۔ او بلوچ نیشنلسٹ بایدیں کہ وتی ہما نیشنلزم ءِ ضرورتاں، بلوچ ہما قومیت ءِ کہ آئیڈیا ایں، آئی ءَ گوں بندوک بہ باں گیشتر۔ او نیشنلسٹانی رویہ بایدیں گیشتر سیکولر و لبرل بہ بی۔ او انچو کہ ایدگہ دنیا ءِ نیشن اسٹیٹس ہستاں، اودا ہمے آئیڈیاز و آئیڈیالوجیانی بنیاد ءَ دیما شتگانی ملکاں ترقی کتا۔ و ڈیموکریسی مئے، باید ہمیش انت کہ مئے نیشنلزم ءِ ہما کارنر اسٹونانی توکا یکے بہ بی، ہما مین پلرانی توکا یکے بہ بی۔ باقی پشکپت واجہ مولانا ہدایت اللہ صاحب و جدوجہد گوادر مخلوق ءِ باہند۔ واجہ ہدایت اللہ صاحب باز لائقیں مردمے و آئی ءَ را شاباش انت کہ آ بہادری ءَ گوں درتکا و گوادر ءِ مردمانی کہ ما لوٹ و ڈیمانڈز آں، ہرچی کہ آیانی لوکل ایشوز استاں، بنیادی حق و حقوق استاں، آیانی حوالہ مولانا آیانا لیڈ کنگا۔ اے آئی ءِ قائدانہ صلاحیت ءَ۔ باقی ایشیں کہ بلوچ سوسائٹی ءِ توکا ہرچی کہ پولیٹیکل، انٹلیکچوئل، ادیب و شاعر استاں، آنی لہتیں تحفظات استاں مولانا صاحب ءِ بابت ءَ۔ مولانا صاحب ءِ جند ءِ ذات ءَ نہ، بلکہ ہما پارٹی ءَ کہ آ بندوکیں۔ و منی ہیالا استیں آیانی تحفظات جائز ءَ، پرچا کہ آ انچیں پارٹی ءِ تعلق داری، آ چہ بندات ءَ پاکستان ءِ کمکار بوتا و پاکستان کہ ہما آئیڈیا ءِ بنیاد ءَ جوڑ کنگ بوتا، واجکار ءَ انگریزاں جوڑ کتا اسلامک آئیڈیالوجی ءِ بنیاد ءَ، آئی ءِ کہ ہما اسٹرکچرل سپورٹ دیگ بنیاد ءَ چہ جماعت اسلامی ءِ ذمہ داری بوتا و جماعت اسلامی ءَ جواز پیدا کتا کہ پاکستان اسلامی ملکے۔ نو یک گپے ادا گیشینگ لوٹی، کانٹیکسٹ زانگ لوٹی، اگاں ما یہ مگیشینیں گڑا یہ تنقید بے معنی بی۔ بچہ جماعت اسلامی سرا مئے تحفظات جینوئن آں، بلوچ ءِ اسپیشلی۔ پرچا کہ جماعت اسلامی ءِ واجکار یا کہ جوڑ کنوک، فاؤنڈر ابو الاعلی مودودی صاحب بوتہ۔ مودودی صاحب کہ استیں یک ٹپیکل اسلامک اسکالرے بوتہ۔ و آئی ءِ آئیڈیالوجیزانی توکا بنیادی چیز ہمیش انت کہ بایدیں پاکستان اسلام ءِ لیڈر بہ بی و اسلام ءَ دیما بہ با و دنیا ءِ توکا یا پاکستان ءِ توکا یا ہر کجا کہ استیں دانکہ ہما تو گوشتی کنے کہ راشدون زمانگ ءِ خلافت قائم نہ بی، آ وقت ءَ تہ بزاں پاکستان آئیڈیل سوسائٹی نے۔ و پدا دومی گپ اش انت کہ مودودی صاحب باقاعدہ سیکولرزم، نیشنلزم و سوشلزم یا ہرچی کہ آئیڈیالوجیز استاں، آنی مخالف بوتہ و آئی ءَ اپوز کتگاں، آئی ءَ گوشتہ کہ اے ویسٹرن امپیریلسٹانی آئیڈیاز آں، آیاں گون آں و آیاں آرتگاں مئے سرا کستیں مسلط کنگا آں۔ و دومی گپ اش انت، آئی نہ صرف گوشی مخالفت کتا، آئی بلکہ گوشتہ کہ اے ہرچی کہ آئیڈیاز استاں، آ ایول آں، آ خطرناک آں، آ کستیں شیطانی آں، آ باید مباں۔ اے حد تک آ ایشی حمایتی بوتا۔ و دومی شریعہ لاء ءِ حوالہ کستیں آئی ءِ جماعت اسلامی ءِ کردارے بوتا و پاکستان ءِ توکا مرچی کہ اے احمدیانی خلاف ءَ یک قانونی پاس کنگ بوتا، یہ ذمہ دار جماعت اسلامی ءِ۔ و تئی بنگلہ دیش ءَ کہ میسکر بوتا، اودا لکھانی حساب ءَ مردم کشگ بوتا، آئی توکا جماعت اسلامی ءِ کردار یا شمس و البدر ءِ شکل ءَ ہستیں، یا سیاہیں کردارے۔ و انو ہم اے بلوچستان ءِ توکا اے جبر زیادتی ہرچی کہ بوگا ایں، ما ندیستہ کہ ہر روچی جماعت اسلامی ءِ نیمگا چار ہبر کنگ بوتا یا کہ آئی پارٹی ءِ پالیسی بوتا۔ نو اگاں مردم کہ استیں مولانا صاحب ءِ پارٹی ءِ حوالہ لہتیں تحفظات پیش کناں، گپ جناں، منی ہیالا غلط نہ، ایشی مقصد اے نہ انت کہ مولانا صاحب ءِ کردار ءِ سرا ما شک کنگ ءَ ایں یا کہ آئی موومنٹ ءِ سربراہی ءَ کنگ ءَ ایں، ما ایشی ءَ را کنسپیریسی قرار دیگ ءَ ایں، بالکل اناں۔ آ ہرچی کنگ ءَ ایں، گوں جرات ءَ کنگ ءَ ایں، گوں ہمت ءَ کنگ ءَ ایں، ایر شاباش ایں۔ باقی آئی پارٹی ءِ سرا اے لہتیں کہ تنقید سیاسی مردمانی نیمگا بلوچستان ءِ توکا آ وتی جاگہ بالکل بجایاں و آیانا کسیں حق استیں کہ اے تنقیداں ایر بکناں، پرچا کہ بلوچ نیشنلزم و بلوچستان ءِ توکا حق و حقوق و بلوچستان ءِ آزادی ءِ جدوجہد جماعت اسلامی ءَ گوں متضاد ایں، آئی ءِ رد ایں، اے دوئیں ہور بوت کت نہ کناں۔ ایشی ءِ سرا ڈیبیٹ ہزار بوت کن، بلے اے دوئیں انچیں آئیڈیالوجیز ایں کہ اے ہور نہ باں۔ نو پمیشکا آئی ءِ پارٹی ءِ سرا مئے لہتیں ہبر تران است۔ بلے ایشی مقصد اے نہ انت کہ ہرچی کہ آئی ءِ پارٹی کنگا ایں، مولانا صاحب آئی ءِ پلہ مرزی ءَ بکن، بلے چونکہ آ بندوک ایں، و جاگہ نہ جاگہ بلکیں آ اودا انفلوئنس بہ بی، بلکیں آئی ءَ را خاموش کنگ بہ بی۔ پمیشکا ما سنگتاں یا کہ لہتیں جرنلسٹاں یا کہ انٹلیکچولاں وتی تحفظات ءِ اظہار کتگا و آیانی تحفظات ءِ اظہار کنگ وتی جاگہ جائز ایں۔ گوادر موومنٹ اگاں دیمروی کنت تو پورے مکران، مکران چہ سجیں بلوچستان ءَ دیما رو، مولانا صاحب آئی ءِ سروکی ءَ کن و آ موومنٹ بلوچ، بلوچستان، بلوچ مہلوک ءِ ثقافت، بلوچ ءِ کوہنیں روایت، بلوچ ءِ وشحالی ءِ واستہ اگاں کارے کنگا ایں، گڑا ما مولانا ءِ ہمراہ ایں۔ جی، منتوار واجہ۔ دگہ یک گونڈیں سوالے است، چونکہ ما شما دیستگا، چیزے روچ پیش چائنا ڈینائی کنگا اے گپا کہ گوادر ءِ مظاہرہ آئی ءِ خلاف ءَ بیگا۔ وہدے کہ ما گندیں، مظاہرہ ءِ ہما اہم نکاتاں چہ یک نکتہ ایش انت کہ ہرچی کہ ٹرالر ہستاں، آ مردمانی ہما روزگار ءِ سرا بلاہیں اثرے کپتا، ماہیگانی یک نسل کشی بیگا ایں۔ آئی ءَ ہم ڈینائی کنگا آیاں کہ چائنیز ٹرالر کہ استاں، آیانی پریزنس نے اودا۔ وہدے کہ ما دومی نیمگا گندیں، پاکستان ءِ جند ءِ کہ لہتی بیان اتکگ اتاں دیما کہ آ اے دعوی کنگا اتاں کہ آہاں پنچ ٹرالر چائنیز گپتا و بند کتا۔ شما چی سرپد بے کہ چائنا کہ ہمے گپ جتا و ڈینائی کتگی، ایشی شما چون گندے؟ و باقی چائنیز کہ ٹرالرانی پریزنس ایں، آئی درگتا شما کرا چی انفارمیشن ہا؟ یکے وہ ایشی کہ گوادر سی پیک پروجیکٹ ءِ، گوادر ڈیپ سی پورٹ، ایشانی سی پیک پروجیکٹ ءِ حصہ ءِ۔ گوادر پاکستان صاحبہ بلینز آف ڈالرانی حسابا بہا کتا چائنا ءِ دستا۔ و دومی گپ ایشیں کہ پاکستان و بلوچ ءِ ریلیشن شپ زانگ لوٹی کہ چی ایں۔ آ نہ صرف کسے سیاسی حوالہ ءَ سبجوگیشن ءِ، سپریشن ءِ، بلکہ آئی ءَ چہ گیشتر ایکسپلائٹیشن ءِ۔ بلوچستان ءِ توکا ہما ایکسپلائٹیشن ءَ اردو ءَ چی گوشاں؟ لٹ و پل ایں نا، لوٹ کسوٹ ایں، لوٹ کسوٹ پالیسی ایں، آ توری گیس ءِ شکل ءَ بہ بی، تئی منرلز آنی شکل ءَ بہ بی، تئی ہرچی کہ زیر زمین معدنیات استاں آنی شکل ءَ بہ بی، یا کہ برزا جہازے گوزگا ایں، آئی ءَ کہ استیں انٹرنیشنل فیس بہ باں، یا کہ بارڈر بہ بی، یا کہ گوادر بہ بی، او مئے ساحلی پٹی بہ بی، او ساحلی پٹی ءِ ماہیگ بہ باں۔ اے درائیں نیمگ ءَ پاکستان ءَ یک اسٹرکچرل ایکسپلائٹیٹو سسٹمے جوڑ کتا کہ آئی ءِ توکا وڑ وڑا کستیں بلوچ سرزمین ءِ وسائل، بلوچ سرزمین ءِ بارڈر، کاروبار، بلوچ سرزمین ءِ مرین لائف، آئی ءِ سرا چی گوشنت، ہمے لوٹ کسوٹ بوگا ایں، لٹ پل بوگا ایں، و آئی ءِ سرا لہتیں ادارہ پاکستان ءِ توکا، لہتیں بزنس مین، یک مخصوصیں کہ ایشانی ایلیٹ گروپے ہستیں، آ فائدہ چست کنگا ایں۔ مثلاً گوادر، ایران بارڈر ءِ سرا ٹوکن سسٹمے انو ٹہینتہ کہ پیش زمانگ ءَ لین سسٹم بوتا، ایف سی ءَ ٹہینتہ۔ ایف سی 40,000 کلدار ءِ ٹوکنے وتی مقامی ہمے کہ میر، معتبر، واجکار چی کہ داشتگ انت۔ مکران نیمگا زبیدہ جلال فیملی و آئی ءِ تئی اکبر آسکانی مرچاں داشتگی، اے نیمگا تئی جام کمال ات، کوہنیں فیملی آں کہ پاکستان ءِ کوہنیں مردم آں۔ آیاں گوں بلوچ، بلوچ ءِ انٹرسٹ ءَ کار نی، یک سرسری لہتیں گپ جناں و پولیٹیکلی کیپیبل مردم ہم نیاں۔ اے مردمانی نمائندہ بارڈر سرا نشتگاں، فوج ءَ چہ 40,000 کلدار ءِ یک ٹوکنے زوراں، رواں غریبیں بلوچاناں 60,000، 70,000 ءَ بہائے کناں۔ و اے سجیں پروسیس ءِ توکا درستاں چہ گیشتر فائدہ فوج چست کنگا۔ نو دومی نیمگا اتک گوادر کوسٹل، اودا و یک انتہائی سسٹمیٹک و چائنا ءِ کمکا چہ ایکسپلائٹیشن بوگا۔ گوادر ءِ توکا 2017 ءَ گوادر اشاں ہینڈ اوور کت، گوادر ڈیپ سی پورٹ اشاں ہینڈ اوور کت، Chinese overseas port holding company کو، COPHC نامینے۔ و آئی ءَ را سجیں اختیار گونا۔ و گارڈین ءِ توکا یک رپورٹے 2017 اتک، سوری، انو جولائی 2021 اتکا کہ 2017 ءَ اشاں 100 ٹرالر ءَ را، ٹرالنگ کمپنی آنا لائسنس داتگ، شما برو ادا فشنگ بکنے۔ نو ٹرالنگ کمپنی، 100 ٹرالنگ کمپنی ای رپورٹڈ ایں، دگہ چینچو ان رپورٹڈ ایں، مئے کرا ڈیٹا نیست۔ ڈیپ سی پورٹ پلان چی، مئے کرا ڈیٹا نیست، ما نزانیں۔ ای ہر چیز کہ ما زانگا ایں، رپورٹسانی شکلا، صحافیانی شکلا، ای ہچ چی نے، یا یک فریکشن ہے۔ ایشی چہ گیشتر بلوچ سرزمین ءِ سرا و اسپیشلی مئے دریا ءِ توکا ایکسپلائٹیشن بوگا ایں۔ مئے مرین لائف خطرہ ءِ توکا ایں۔ پرچا کہ ای مزنیں مزنیں کمپنی کہ کایاں، ای باٹم ٹرالنگ کناں، سی فلور پکنگ کناں، ای بلائیں بلائیں چند دام جال نیٹاں، ای دریا ءِ فلورا جننت۔ کجام طریقہ من نزاناں، سنگت نام گپتگ یک ٹرمے بلوچی من بیال کو۔ نو ای ہمے تعداد ءَ ماہیگاں اود گرگ و کشگ و برگاں بہا کنگا کہ مرین لائف ءِ جند اود خطرہ ءِ توکا۔ ماہیگانی تعداد کم بوگا۔ ای یک سائیڈے۔ دومی ایشیں پشکپتا اود مئے کہ ماہیگیر استاں، سکیں کسانیں تعدادیاں، صداں سال، ہزاراں سال اشانی زندگی ءِ چست و ایر گوں ہمے کاروبار ءَ بندوک ایں۔ نو آیانی دارگ، آیاں تنگ کنگ، آیاں نیلگ، سمپلی ہمے چیزے، ہمے پالیسی ءِ حصہ ایں کہ اے بلائیں بلائیں کمپنی کہ استاں، آ برواں ایکسپلائٹیشن بکناں، ماہیگاں بزوراں، بگراں، ببراں، وتی مارکیٹاں بہا بکناں و زر بگراں، پرچا کہ کسانیں ماہیگیر کہ رواں، اے بلائیں ٹرالراں گنداں، اے آیانی گنداں کہ کجام کساسا اے ماہیگانی کشت و کوش بوگا ایں۔ بلکیں یک بلائیں پرابلمے بہ بی۔ پہ دومی گپ اش انت کہ ایشی ءَ را مقامی ماہیگیراں، عام بلوچ ءَ، ریاست ءَ، ریاست ءِ ادارہاں و آئی ءِ کمکاراں ہچ واسطہ ئے نے۔ آ چنچو گریب بی، بزگ بی، چنچو بے عزت بی، اے آئی ءِ مسئلہ نہ انت۔ پرچہ کہ آئی ءِ بلوچستان ءِ سرا قبضہ گیریت ءِ وجہ ءَ آئی ءِ کاروبار چلگا انت، آئی ءِ انسٹیٹیوشنانی کاروبار چلگا انت، آئی ءِ یک مخصوصیں ایلیٹ ءِ کاروبار چلگا انت و انو کہ چائنا اتکا انچو بلین ڈالر جنگا انت، آئی ءَ را ہم فائدہ بی۔ اے بلائیں ٹرالر کم سے کم یک کروز شپ ءِ قد ءَ باں۔ یار یک ٹرپ ءَ ہمینچو ماہیگی، ہمینچو کہ یک عام فشرمین پوریں سال ءَ گپت نہ کن۔ نو تو امیجن بکن کجام اندازہ اے ایکسپلائٹیشن بوگا۔ نو ایشی وجہ چہ مردماں بندات ءَ ہمے محسوس کتگ کہ بلکیں ڈیپ سی پورٹ جوڑ بوگا یک بلائیں پروجیکٹے، بلکیں اے نعرہ و اے گپ بوگا، بلکیں واقعی ترقی بہ بی۔ بلے ایشیں کہ وقت پجیگا تو ستر یک چیزے ءَ را وش شوق بکن پیش بدار، بلے آ دائما آئی ءَ برجا نہ بی۔ مردم وقت پجیگا گنداں، زاناں، محسوس کناں۔ نو گوادر ءِ مخلوق چونکہ براہ راست اے دریائے مرین کہ ہرچی فشنگ ایں، اے چیزیں کاروبار، ایشی چہ متاثراں، آ گندگا انت، آیاں جلدی محسوس کتا۔ نو مردم پاد کگاں، مردمانی اے کہ موومنٹ یا جائز ایں۔ و بایدیں اے سلسلہ جاری بہ بی۔ و اے پروٹیسٹ کہ گوادر ءَ چست بوتا، چو برمش ءِ کیمپین ءِ وڑا مزید دیما برو، وسیع‌تر بہ بی و بلوچستان ءِ ایدگہ ہرچی کہ ہند و دمگ استاں، اودا کہ ہرچی لوٹ مار بوگا ایں، بلوچستان ءِ وسائل کہ کشگ و برگ بوگا ایں، اودا ہم مخلوق بیت ایں، ہور بہ بی، گوں موومنٹ ءِ حصہ بہ بی، یک باقاعدہ کیمپینے بہ بی۔ و من پر امیداں کہ آئی ءِ یک اثرے بی۔ ضروری ایں کہ بلوچستان ءِ درائیں طبقہ ءِ مردم ایشی ءَ سپورٹ بکناں و اے موومنٹ ءِ حصہ بہ باں۔ تہنا مولانا ہدایت نہ، بلکہ ہر بلوچ، ہر بلوچ یا توری نیشنلسٹے، توری نیشنلسٹے نہ، توری ادیبے، توری مذہبی مردمے یا ہرچ شعبہ ءِ زندگی ءَ گوں آئی تعلق ایں، باید ایں دیما بکنزی و اے موومنٹ ءِ بہر بہ بی۔ منتوار۔ جی، ہمل چنے سنگتی ءِ سوال ایں، دگہ سنگتی ءَ سوالے دیم داتگ مارا پہ شما کہ شما اے سرپد نہ بے، شما مولانا ہدایت الرحمن ءَ لیجیٹیمائز کنگا ئے؟ نہ، مئی لیجیٹیمائز ءِ گپ نہ ایں کہ مرد ءَ لیڈرشپ پیش داشتہ، آتکہ دیما کنزتہ۔ ہاں، آئی ءِ واسطہ سیاست کنگ بنسبت یک نیشنلسٹے ءَ آسان‌تر ایں، پرچہ کہ آئی تعلق گوں جماعت اسلامی ءَ و مولانا یک مذہبی مردمے۔ بلے ایشی ءَ، اے کہ نرمی آئی ءَ رستہ، ایشی وجہ مولانا صاحب ءِ جند ءِ کردار یک مشکوکیں کردار نہ، بلکہ بائی ڈیفالٹ آئی ءَ را اے آزادی رستہ۔ بلے ایشیں کہ آئی ءَ لیڈرشپ پیش داشتہ، ایز لانگ ایز مخلوق ءِ نمائندگی کنگ ءَ و مردمانی لوٹ ءِ پدا آیانی سروکی ءَ کنگ ءَ، وتی پارٹی ءِ درمیان ءَ نیارگ ءَ، شر ایں۔ بلے ہما روچ ءَ کہ اگاں بلوچ چاگرد ءِ توکا بلوچ مہلوک ءَ، بلوچ سیاسی کارکن ءَ، بلوچستان ءِ جہدکار ءَ محسوس بو کہ مولانا صاحب وتی مذہبی کہ پولیٹیکل ویوز است، من نہ گوشاں کہ مذہبی ویو، بلکہ مذہبی پولیٹیکل ویو، پرچہ کہ آئی ءِ پارٹی پولیٹیکل اسلام ریپریزنٹ کن، تہنا اسلام ریپریزنٹ نہ کن۔ نو اگاں کہ است مولانا صاحب وتی مذہبی پولیٹیکل سیاسی کہ آئی ءِ خیالات آں، آیاں دیما کاری و بلوچستان و بلوچ سرزمین ءِ کہ ہرچی کہ قومی کہ لوٹاں، اگاں آیاں پد جاں، گڑا منا نہ لگی کہ بلوچ سیاسی مردم، بلوچ ادیب، بلوچ دانشور، بلوچ انٹیلیجنشیا مولانا صاحب ءِ ہمراہ بی۔ و البتہ مولانا صاحب ما اولا شمشتاں، بیحال بوتیں گپ۔ قاضی صاحب ءَ باز شریں اندازے گپ جا کہ مولانا صاحب بلوچ سوسائٹی چونائی ءَ 99% مذہبی مسلمان ایں۔ مسلمان ایں بلے مذہبی نہ ایں۔ بلوچ چاگرد ءِ مئے مات، پت، پجاروک، ما درو یکے دومی ءَ زانیں، ما درو مسلمان ایں و اسلام ءَ گوں مئے تعلق ءَ۔ بلے بلوچستان ءِ توکا اسلامی سیاست بہ نہ بوتا، اسلام ایز اے پولیٹیکل موومنٹ کدی کارمرز کنگ نہ بوتا، پرچہ کہ آئی ضرورت نہ بوتا۔ مذہب انسان ءِ وتی سیکولرزم ءِ بنیادی اصول ہمیش انت کہ کسے اگاں چرچے بندگ لوٹی، چرچے بہ بندی، کسے مسیتے بندگ لوٹی، مسیتے جوڑ بکن، کسے ءَ را پنچ رندا عبادت کنگی ایں، روچے 10 رندا عبادت کنگی ایں، روچے 100 رندا، ہرچی کہ آئی ءَ را کنگی ایں بکن، بلے آ بزان تو آئی ءِ مذہب بزان، آئی ءِ سماجی معاملات، سیاسی معاملات، اے دگہ جاگہاں میاری ہور مکن، پرچہ کہ اے دو مختلف نیچر ءِ چیزاں و نہ باں، و اے پدا اش انت کہ مئے موومنٹ ءَ گوں کمپیٹیبل نہ ایں۔ و پمشکا مولانا صاحب کہ اگاں اے گوں ایمانداری ءَ، گوں ہمے جذبہ ءَ بلوچ و بلوچستان ءَ ریپریزنٹ کن، آ مئے لیڈر ایں۔ و منا نہ لگی کہ ما ایشی ءَ کجام وڑے ءَ لیجیٹیمائز کنگ ءَ۔ اچھا، ہمل جان، انچو کہ ڈاکٹر صاحب گپایا کہ تنی وہدی پاکستان ءَ وتی طاقت شو نہ کتا ہدایت الرحمان ءِ سرا، بلے ما دومی نیمگ ءَ گندیں کہ انچو کہ مذاکرات ءِ واسطہ گپ بی، مردم کایاں، حکومت ءِ مردم کایاں، ہدایت الرحمان ءِ گوما گپ ءَ ننداں۔ پدا دومی نیمگ ءَ ما گندیں کہ ہمے گورنمنٹ ءِ نیمگ ءَ اے آرڈر دیگ بی کہ پولیس اودا تعینات کنگ بی، آ ہوں 5500 بلوچستان ءِ جتا جتائیں علاقہ آں چیں۔ شما اے سرپد نہ بئے کہ پاکستان وتی زور ءَ جنگ لوٹی دانکہ آ اے کہ تحریک شروع بیتا، اشی ءَ داشت بکن؟ ہمل حیدر، شما گوں ما ہوار ئے؟ منی توار پیداگ ایں؟ ہلو، توار پیداگ ایں؟ جی ہو۔ جی ہاں، جمال جان، اشی، مئے سیاست ءِ یک بنیادی مسئلہ ءِ چوش بندات ہمے بوتگ کہ ما چیز بلیک اینڈ وائٹ کانٹیکسٹ ءَ چارتگاں، زیادہ ڈیٹیل نہ چارتگاں۔ او ڈاکٹر صاحب خیر لائقیں مردمے، ڈاکٹر صاحب ءَ مئے پارٹی ءِ تعریف کو کہ چنے مئے، چونکہ منی جند ءِ پارٹی ہم، و آئی ءَ گو کہ اودا اگاں موجود نہ آں، مارا قصور نہ، منی علم قصور ایں۔ ما کجا نہ کجا وڑیا باید ہمیشیں کہ مخلوق ءِ توکا موجود بوتیں۔ اے بلائیں ڈیبیٹ اے، ما اشی سرا آ رنگا گوشگ نہ لوٹاں، بلے مارا نیلی مئے مردمان جنت، مئے مردمان کشی۔ ما باندا روچ یک ریاست معلوم بی کہ بی این ایم ءِ ممبرے، یک بی این ایم ءَ گوں بندوکیں سنگتے یا ہمدردے، آئی چست کن بات جنت کشی و بے دردی ءَ آئی ءِ لاش ءَ روڈ ءِ سرا بلکیں دور بداں، بلکیں آئی ءِ لاش ءَ مداں، لوگ ءِ مردم بہ مزاناں کہ اگر نو اے پرابلم استیں، بلے پالیٹکس ءِ لہتیں تقاضا ایں کہ مارا پورا کنگ لوٹاں۔ آ ایشیں کہ ترا مخلوق ءِ توکا بوگ لوٹی، اگن تو پولیٹیکل پارٹی ئے۔ کجا نہ کجا پیمیا بی این ایم چونیں پالیسی ٹہینی، ڈیپینڈ کن بی این ایم ءِ سنگتانی سرا۔ ما وت بی این ایم ءَ بندوک اوں۔ بی این ایم ءِ توکا ما اے ڈیبیٹ ہم کنگا ایں کہ چون بی این ایم موجود بہ بی۔ اگاں بی این ایم موجود نہ بی، گڑا آ کستیں چون گراؤنڈ ءِ توکا موومنٹ استاں، آیاں سپورٹ بکن تاکہ مردماں بلگی، مردماں محسوس بہ کہ واقعی بی این ایم گوں مخلوق ءِ واسطہ چینے، کنسرن ایں و مخلوق ءِ ہرچی کہ ایشوز استاں، آیاں کمک کنگا ایں۔ مرچی چہ 3-4 سال ساری بی این ایم ءَ سپورٹ نہ کتگ، گراؤنڈ ءِ ہرچی مسئلہ بوتگ، مئے وتی مسئلہ بوتگ، مئے سنگتے چست کنگ بوتگ، مئے مردمے، مئے جہدکارے کہ آ گوں سیاست ءَ بندوکیں چست کتگ، ما کیمپین چلائینتگ، بلے پبلک ایشوز ما نہ زرتگاں۔ مئے کرا ہمے سلوگنز بوتگ انت کہ دانکہ بلوچستان آزاد نہ بی، ہچ مسئلہ حل نہ بی۔ نو بلیک اینڈ وائٹ ءَ چیزانی نہ چارگ ءِ شری ایش انت کہ تو گونڈیں گونڈیں ڈیٹیلاں زان ئے، تو اگاں اے موومنٹ ءَ تو سپورٹ کن ئے، پبلک پاد کے، پبلک انکریج بی، پبلک پدا کستیں گپ ءِ جنگ شروع کن، ترا موقع رسی کہ تو آئی ءَ گوں کانٹیکٹ جوڑ بکن ئے، توری آ آن لائن بی، انچو کہ ما شما حال احوال کنگ ءَ، یا کہ گراؤنڈ ءَ دگہ پولیٹیکل سنگت استاں کہ دگہ پولیٹیکل پارٹیانی توکا آں، آ پارٹیانی لیڈرشپ کرپٹ ایں، آئی ءِ انٹرسٹ گوں پاکستان ءِ پولیٹیکل سسٹم ءَ گوں بندوک ایں، بلے آئی ءِ ورکرے بلکیں اے وڑ نہ سوچی، بلکیں آئی ءِ کرا دننگا ہما کوہنیں بی ایس او ءِ روایت زندگ ایں، بلکیں آئی پارٹی ءِ توکا 10 ءِ توکا یک مردمے ءَ ضمیر ماں کہ آ انگا اے چیزاں گندگا ایں، مارگا ایں، یا رو پوجیانی دست ءَ تنگ بوگ ءِ وجہ چہ پریشان ایں، یا مخلوق ءِ پریشانی ءَ محسوس کنگا ایں، تو لیڈرشپ ءَ را، لیڈرشپ ءِ خلاف ایں، تو آئی ءَ اپروچ کت کن ئے۔ نو منی جند ءِ خیال ہمیش ایں کہ گوستگیں دوئیں سے سالاں کہ مئے پالیسیانی توکا ہمینچو کہ اوپننس اتکا، آئی ءِ وجہ چہ گیشتر گراؤنڈ ءَ شریں اثرے کپتا و مارا ہم موقع رستا کہ ما اودا کنیکٹڈ ببیں گوں مہلوک ءَ۔ نوں من ترا گوشی کہ چونی ءَ بچا، دانکہ برمش ءِ واقعہ نہ بوتگا، آئی ءَ پیسر اے پروٹسٹنٹ روایت نیستا۔ ہما روچا کہ برمش ءِ واقعہ بو، پوریں بلوچستان ءَ آرگنائزڈ پروٹسٹس بوتاں۔ بلوچ یکجہتی کمیٹی و دگہ مختلف پولیٹیکل گروپس انت توکا کہ آئی توکا ہر وڑیں بلوچ شامل ءَ، ہر پارٹی ءِ مردم شامل، نیشنل پارٹی ءِ مردم ہم شامل اتاں، لوکل سطح ءَ لیڈرشپ ءَ گون نیا، لیڈرشپ ترسگا، لیڈرشپ توکا انچو ہمت نہیں کہ آ بیت ایں، پرچا کہ آئی ءِ وتی کہ ہرچی انٹرسٹ آں، آ گوں ریاست ءَ بندوکاں۔ آ اتکت نہ کن، آ اے موومنٹ ءَ نہ، بلے ہما مخلوق، آ بی این ایم نیت، بی ایس او نیا، من نہ گوشاں، کم و باز بلکیں بوتہ، بلے اکثریت عام مردمانی، او ہما کسیں پولیٹیکل ایکٹیوسٹ کہ آیاں ضمیرے ہستا، آیاں اے موومنٹ چست کو، آئی ءَ چہ رند بلوچستان ءِ پالیٹکس آ نہ ایں، مختلف ایں۔ اگاں تو گوستگیں 10 و 20 سالاں بچار، اینالائز بکنے، باز مختلف ایں۔ مولانا، اگاں برمش ءِ واقعہ مہ بوتیں، حیات بلوچ ءِ واقعہ ءِ سرا یک قسم مزنیں پبلک آؤٹ کرائی، کوکار ءِ، جاک ءِ، ریئیکشن ءِ پولیٹیکل انداز ءَ مہ بوتیں، مرچی گوادر ءِ توکا مردماں ہم مشکل ات کہ آ پاد بیتکیناں۔ نو اے وڑیں چیز کہ استاں، اے ترا کمک کناں، کم از کم مارا کمک کناں، کم از کم بلوچ ءِ کہ سیاسی کہ ہما گٹن ءِ ماحولے بیتا، کم از کم ہمے حق کہ تو گپے جت کت بکنے، تو پروٹیسٹ کت بکنے، اے سپریس بوتا، اے اگاں ریلیز بی ہم یک اچیومنٹے منی نزبتا۔ او برمش ءِ واقعہ رند، حیات ءِ واقعہ رند، گوادر ءِ توکا کاکا واڈیلا کہ ہما آواز چست کتگا، ان ایکسپیکٹڈ ءَ، مارا کسا مئے وہم و گمان ءَ نیستا یک کماشیں مردے بی این پی مینگل ءَ چہ تعلق داری، کیت گوادر ءَ، او انتہائی دلیرانہ فوج ءَ را ایڈریس کن، گوشی، او ہچ نہ ترسی۔ کم از کم مئے وہم گمان ءَ نیست، بلے بوت۔ دگہ ہم باز پاسبلٹیز استاں۔ اے جنگ کہ گوستگیں 20 سالیں کہ بلوچستان ءِ توکا جاری ایں، او اے جنگ ءِ کہ است بدل ءَ ریاست ءَ کہ ہما جبر استبداد کتا، آئی ءَ دو کار کتا۔ یکے ریاست ءِ کہ قبضہ گیر یک ظالمے ءِ صورت ءَ شکل ظاہر کتا، و دومی کہ استیں پبلک ءِ گوما آئی ءِ ریلیشن شپ واضح بوتا۔ ریلیشن شپ ایش انت کہ منی یکے و پولیٹیکل سنگتانی کہ خلاف آئی ءِ کاروائی ظالمی بوتا آ، و دومی پبلک ءِ گوما ٹریٹمنٹ۔ اے جنگ ءِ وجہ چہ چیک پوسٹ جتا، چیک پوسٹ سر رند ایشی ہیوملیشن شروع کتا، مخلوق ءَ نوں زانتا کہ اے نیکڈ ایگریشن ہے۔ ہمیشی کہ منا اے فوج، مطلب، من ایشی واسطہ یک غلام یا کمتر نیاں۔ من وتی جند ءِ سرزمین ءَ وتی لوگ ءَ رواں، پنچ چیک پوسٹ گوازینگی، پنچیں چیک پوسٹ ءَ من ایشی ءَ را کارڈ پیش دارگی۔ ہمے جنگ ءِ ختم کنگ ءِ واسطہ ایشی ءَ 50 گنڈانی گروپ داشتہ۔ 50 گنڈانی گروپ، ڈیتھ اسکواڈ ءِ، ایشی توکا دز، ڈونگ، منشیات پروش، ہرچی کہ سوسائٹی ءِ توکا کرپٹ ایلیمنٹس استاں، ریاست ءِ ہمراہ آں۔ پبلک ءَ نوں زانتگ کہ اے مخلوق، عام مخلوق، ریاست ءَ گوں عام مخلوق ءَ انٹرسٹ نیست۔ ریاست وتی ادا مفاداتانی، وتی قبضہ گیریت ءَ دائم دارگ ءِ واسطہ ہر وڑیں حرکت کت کن، بدماشیں حرکت کت کن، ٹیررسٹ حرکت کت کن، بدماشیں مردماں آرت کت کن، برت کن۔ مخلوق نوں گندی کہ یک نیمگے ریاست ءِ کمکار، ہواری، ہمے منشیات پروش، قاتل، دز، ڈونگ، ہمیش انت۔ و دومی نیمگا ہما مردم کہ آیانا سیاسی ضمیرے است، سیاسی گپ جناں، توری آ بلے آئی ءِ آجوئی سیاسی ڈیمانڈ ہے، یک سیاسی گپے۔ دنیا ءِ توکا ہچ ملک ءَ اے چیز ءِ سرا پابندی نہیں، یک ہچ قوم ءَ، ہچ راج ءَ، ہچ گروپ ءَ کہ آ کجام وڑیں یک پولیٹیکل آئیڈیالوجی دیما ببا، آئی سر کمپین مکن۔ بلے آیاں کہ است ریاست چست کن با، بے دردی ءَ گوں جنت کشی، اے رشتہ واضح بوتہ۔ نوں اے ہرچی کسانیں کسانیں کہ ڈیولپمنٹ ہستاں، اے شریں پیش رفتاں۔ او برمش ءِ واقعہ انچو نہ بوتگا، اے سجیں کہ یک ضدے، یک کنتے کہ مخلوق ءِ توکا اکیومولیٹ بوتگا، آ کہ استیں چو ببل ءِ ڈولا ترکت۔ نوں مئے اے ٹیم ءَ روگ ءُ اے سپورٹ کنگ شریں پالیسی۔ گوادر ءِ توکا ہم اے ہرچی بوگا ایں، اے بی ریاست، ڈاکٹر صاحب ءَ راست گو کہ ہر وڑیں حرکت کت کن۔ آ کہ پنجاب ءَ نندی پنجابی جرنلسٹ ہم کہ ایشی مخالف ایں، چست کن با۔ اسلام آباد ءِ توکا یک پولیس آفیسرے ہمے واسطہ چست کن با، پرچا کہ آئی ءَ یک ایجنسی والے گوما بدکلامی کتا، ہپت ہشت روچ ءَ گارے کن لٹے داں۔ آ ہرچ وڑیں حرکت کت کن۔ بلے دگہ یک حقیقت ایشیں کہ اے ہرچی کہ گوستگیں 10 و 12 سال بلوچستان ءِ توکا کتا آئی ءَ، اے مخلوق کہ پاد اتکا، ایشی پریشر ریاست ءِ سرا ہستیں۔ ہمینچو مردم گیشتر ڈن ءَ درکایاں، منی واسطہ ہمینچو، منی خیال ءَ ہمینچو پاکستان ءِ واسطہ مردمانی گار کنگ، جنگ، انچو جبر کنگ، اے نیکڈ ایگریشن مشکل تر بیتیں۔ کنگ ءَ ہرچی کت کن، بلے ایشیں کہ دنیا ءَ مرچاں سوشل میڈیا اتکا، مرچاں مخلوق پیشے وڑا نہ ایں، گیشتر اویئر ایں، گیشتر وانندہ ایں، گیشتر سرپداں۔ یک نوکیں فنامنانے مئے زالبولانی قومی تحریک توکا شامل بوگ ایں۔ 10 12 سال ساری کہ، 15 سال ساری کہ آ ہما موومنٹ توکا جنی آدماں بہر زرتگا، کسانیں پیمانہ یا سک باز میچیور بوتا۔ تئی سوسائٹی توکا وانندہیں بلوچ زالبولانی مزنیں تعدادے تئی موومنٹ ءَ براہ راست سپورٹ کن۔ نہ صرف سپورٹ کن بلکہ ایکٹیولی اودا جدوجہد کنگا۔ توری آ تئی تعلیمی مسئلہ بہ، انسانی حقوقی مسئلہ بہ، آ موومنٹانی یک بلائیں اثرے است۔ نوں ایشیں کہ اگاں کستیں ڈاکٹر صاحب انچو گو کہ ما مولانا ہدایت اللہ بہ بی، ہر کجام مردمے کہ آئی بلوچستان ءِ واسطہ چیزے کنگا یا ہمراہ بہ بیں، کمک بہ بیں، بلکیں اے امکان کمتر بہ بی کہ ریاست مزید دگہ ظلمے بکن، بلکیں اے امکان پیدا بہ بی کہ ریاست گاریں مردماں دیما بیاری، بلکیں من گوشاں کہ چن نہ، بلے اگاں پریشر یکدم برزا برو آرتی کت کن۔ اگاں اے وڑیں ماحولے پیداک بہ بی، تئی واسطہ گراؤنڈ ءَ یک سیاسی موومنٹے ءِ گنجائش پیداک بہ بی، گڑا بلوچ ءِ واسطہ باز کار کت کن۔ ہر کس ءَ را کہ ہر وڑیں آئیڈیالوجی دیما برگی ایں، آ دیما برتی کت کن۔ اگاں آئی ءَ را بلوچ مخلوق ءِ، بلوچ راج ءِ کمک گون بی۔ او منی ہیالا اے پاسیبل ایں، بلے ایشیں کہ اے ہرچی کہ کسانیں کسانیں ڈیولپمنٹ ہستاں، باید مئے پولیٹیکل لیڈرشپ آیاں بزاں، آیاں سرپد بہ بی۔ او دومی گپ ایشیں کہ بچا بلوچستان ءِ توکا پولیٹیکل پارٹی ہستاں، مارا درستاں مخالفت، ما آیانی مخالفت کنیں نظریاتی حوالہ، آیانی سیاسی کہ ہرچی جد و جہدیں آ حوالہ۔ بلے چیز انچو ہم تچک نیاں۔ بلوچستان ءِ توکا ریاست ءِ فیورٹ تریں مردم باپ والاں، پرچہ کہ آئی ءَ شپ و شپ انجینئر کو، آئی ءَ آورت، آئی ءَ ایشی ءَ نوں ضرورت ءَ کہ اے پارٹی ءَ جوڑ بکن، اڈ بکن، ایشی ءَ دیما بیاری۔ بلوچستان ءِ ہر یک پولیٹیکل ورکر اے گپ ءَ زان کہ باپ پولیٹیکل پارٹی نہ، آئی ءَ نشتہ و واقعتاً ووٹ نہ کٹتا، آئی ءَ را ریاست ءَ آورتا، آئی ءِ فیورٹ مردم ءَ۔ دومی نیمگا دگہ پولیٹیکل پارٹی ہستاں، آیانی لیڈرشپ کرپٹ ایں۔ لیڈرشپ ءِ انٹرسٹ گوں ریاست ءَ، ریاست گوں ریاست ءِ ادارہاں بندوکاں۔ آ نیشنلزم ءِ نعرہ جاں، بلے نیشنلزم ءَ حقیقی معنی فالو نہ کاں۔ آئی توکا انقلابی جذبہ یا کہ آ سیاسی قومی جذبہ نیست ایں۔ بلے آئی پارٹی ءِ توکا مردم ہستاں، آئی ءَ گوں بندوکیں بی ایس او ہستاں، آ بلکیں وڑ مجیڑ۔ پرچہ کہ ما وت انچیں کرپٹ سسٹم ءِ توکا بوتگیں، انچو کہ ڈاکٹر صاحب ءَ گو ما نعرہ جتا و ما جھنڈی جتا و ما اے لیڈراں وتی قومی ہیرو لیکتا بوتا، ما اشاں متاثر بوتگیں۔ بلے رندا ما نہ بوتگیں، بوت کن کہ انو ہم انچیں مخلوق بہ بی کہ آ در بہ، ما ادا بایدیں ڈسٹنکشن پیدا بکنیں۔ ما نیشنل پارٹی ءَ بی این پی مینگل ءَ کوہنیں روایتانی حساب ءَ اگاں بچارے، آئی ءِ استیں برزا بگر تاں جہلے اسٹرکچر ءَ بچارے، یکیں چم ءَ اے وقت ءَ مچاریں، مئے مفاد ءَ نہ ایں۔ Thank you, مہربانی۔ جی، حمل جان، چنے بازیں مردمے اے سرپد بی کہ بلوچستان ءِ کہ جاوراں وہدے چاری، انچو کہ مردم کہ پاد آیگا لگاں، گپ جنگا لگاں، گڑا آ ٹارگٹ کنگ باں، جنگ باں، کشگ باں، دور دیگ باں۔ بازیں مردمے گوشی کہ راہ تہنا یکے آ مسلح جدوجہد ایں۔ مرچی ہم اگاں ما چاریں کہ یک مظاہرے گوادر ءَ بیگیں، ہنو ہمشی منی کرا یک میسجے ات کہ گوادر ءَ چیں دو اسٹوڈنٹ بیگواہ کنگ بیتا، رمیز اختر و جمیل صادق، کہ ہمے مظاہرے ءَ گوں بیتگاں گوں۔ سیاست کنگ بلوچستان ءِ تہا، تو گوشت کنے کہ تو وہدے سیاست کنے گڑا تو وتکشی کنگا ئے۔ گڑا دومی نیمگا مردمانی گپ ہمیش انت کہ وتکشی ءَ شتریں مردم مسلح جدوجہد بکن۔ شما چی سرپد بے کہ سیاست پرچہ ضروری انت؟ بچہ مئے یک مسئلہ ایش انت جمال جان، ما یک کم زیادہ سلوگن پوزسڈ یوٹوپین بوتگیں۔ لہتیں سلوگنانی سرا بچہ یکے ما وترا سک باز کنفیوز کتا، ما انگہ کنفیوز ایں۔ ہما روچا کہ ما محسوس بکتیں کہ تھنا مسلح جدوجہد بلوچ سیاست ءِ، بلوچ آجوئی ءِ، بلوچ ءِ حقانی، بلوچ ءَ را کم یوٹوپین پوزیشن یا با سرکا، حق، ویلفیئر، آزادی، آزاد، ویلفیئر، سیکولر، لبرل، ترقی یافتہ، اکنامیکلی ملکی بہ بی، آئی ءَ را کسے مسلح جدوجہد آ کار ءَ کت کن۔ گڑا ما ہما روچ ءَ بی ایس او ءِ بہر نہ بوتگ اتاں، نوں بی این ایم ءِ حصہ نہ بوتگ اتاں، ما درستاں بی این ایم ڈیزالو کتگ ءَ، بشمول بی ایس او ما اے درو ڈیزالو کتگ اتاں، ما شتگ اتاں مسلح جہدکار جوڑ بوتگ اتاں، یا کہ ما ڈن ءَ نشتگ اتاں، چیرکائی ءَ آیاناں سپورٹ کتگ ءَ۔ پالیٹکس ءِ ضرورت استیں، پولیٹیکل پارٹیانی ضرورت استیں، ماس پولیٹیکل پارٹیانی ضرورت استیں، ہمے واسطہ بی این ایم استیں و بی ایس او استیں منی ہیال ءَ۔ بلے ایشی کہ ما وترا سک باز کنفیوز کتا، پمشکا ما جدوجہد ءِ ضرورتاں سرپد بوگا نہ۔ مسلح جدوجہد ءِ یک بلائیں امپیکٹ است۔ قوم مسلسل یک فارمیشن ءِ عملے۔ تئی ہرچی کہ مردم جنگ بوتگاں، اے تئی کامن سفرنگ ءِ، تئی ہسٹری ءِ حصہ جوڑ بوان، تئی قومی ریزالو ءَ گیشتر مضبوط بوان۔ اے جنگ ہر چیزیں، ہر وڑیں، ایشی ہزار ناکامی استاں۔ اے کہ جدوجہد ما کتا آزادی ءِ، ایشی ہزار چیز استاں کہ غلط شتگاں، ہزار پالیسی استاں کہ غلط بوتگاں، بلے ایشی چہ باوجود ہی ہسٹری ءِ جوڑ کنگا انکسیں بلائیں قربانی ءِ دیگا یک قومی کستیں ذمہ داری ءِ پورا کنگ ءِ حوالہ ءَ کہ انچو کار کن، اے تئی ہسٹری ءِ حصہ یک دیمروی یے۔ ایشی ءَ چہ علاوہ ترا کہ وہدے تو زانے کہ ترا پولیٹیکل پارٹی ءِ ضرورت ایں، ماس ءِ واسطہ، ماس ءِ واسطہ، گڑا آ پولیٹیکل پارٹی ماس ءِ توکا بہ بی، چون بی، چہ پیم بی، من نزاناں۔ تو اگاں کسے ماضی ءَ لہتے انچیں، ما بلکیں اے اندازہ نہ جتگ کہ ریاست اے وڑا مئے سرا جبر کن کہ مئے ہر یک مردمے ءَ قتل کن، کشی، بلکہ ہمے واسطہ ما مرچی ملک ءَ نہ ایں۔ بوت کن کہ ما آ ٹیم ءَ نزانتا کہ اے لیول ءَ تک پاکستان رو، بلے رندا کہ ظلم و جبر و زیادتی بوتگ اتاں، نوں ما بزانیں کہ ما چون کہ استیں مخلوق ءَ، اگاں تو ورچوئل دنیا ءِ سرا مخلوق ءَ گوں رابطہ کنے، تئی کرا یک ماڈلے استیں سیاسی، تو کتی کنے۔ بلے اے گپ ءِ جنگ وتی جند ءَ را کنفیوز کنگ ایں کہ سیاسی پارٹیانی ضرورت نیستیں، تھنا مسلح جد و جہد کہ استے اے جد و جہد ءَ دیما برت کن۔ اگاں ما اے گپ ءِ منوک بوتیناں، گڑا ما انو بی این ایم ءَ نہ بوتگ اتاں۔ و من گوشتگ کہ بی این ایم ءَ ڈیزالو کنگ، we don't need it anymore۔ اے پارٹی مارٹیانی ضرورت نہ ایں۔ اے راہ یکیں چیز انچو سمپلیفائی کنگ نہ باں، وھدے تو قومی جد و جہدی ءَ روگا ئے، قومی جد و جہدی کنگا ئے، اے تک و پہنات بازاں، آئی ءِ ضرورت بازاں۔ لہتیں غلطی زیک کنگ بوتگاں، بایدیں مرچی ریپیٹ کنگ مہ باں۔ او چونکہ ڈیبیٹ ءَ پمیشکا لہتیں گپ جنگ لوٹاں۔ وتارا کسے مسلسل اے گپ ءِ سر رد دیگ مہ بی کہ منی سجیں حرکت شر بوتگاں۔ اے پدا کسے یک ڈوگمیٹک ریلیجیس ویو بی، یک پولیٹیکل، سائنٹیفک، ڈیموکریٹک، جدیدیں کسے نظریاتی دنیا ءِ ہما کہ نیشنلزم ءَ گوں بندوکیں جدیدیں دنیا ءِ کسے اکیڈمیز ءِ نیمگ ءَ چوشیں چیزے کہ آ نیشنلزم ءَ نیگیٹ بکن، منی ہیال ءَ کسے آ ڈوگمیٹزم۔ انو منی ہیال ءَ اے کہ ہرچی کہ مئے ڈوگمیٹک ویو بوتگاں، اے کہ ہرچی غیر ضروری سلوگن بوتگاں، آ رد کنگ بہ۔ مسلح جدوجہد ءِ وتی بلائیں کردارے استیں۔ ہما مردماں کہ آیاں مسلح جدوجہد بندات کتا، آ ہما مردماں کہ آیاں سیاسی طریقہ جدوجہد کتا، پولیٹیکل پارٹیانی توکا بوتگاں، اودے کرپٹ پولیٹیکل سسٹم آیاں دیستا، آیاں زانتا کہ پاکستان مارا اے ڈولیں حق دیگی نہ، آیاں یک راہے گچین کتا، اے آیانی راہ ایں، آیاں گچین کتا، آیاں انچیں قربانی داتا کہ آ بلوچ ہسٹری توکا نقشاں بے بیال کنگ نہ باں۔ آیانی انچیں جدوجہدے بوتا کہ آئی ءَ مئے قومی ریزالو گیشتر مضبوط کتا۔ بلے ایشی مقصد اے نہ کہ تہنا ہما یکیں راہ بلوچ آجوئی ءِ یا بلوچ ءِ حقانی جدوجہد دیما برگ ءِ راہ ایں۔ ہر وڑیں پاسبلٹی منگ بہ بی، سرمچار وتی کار ءَ کنگ ءَ ایں، آ وتی اندازہ ءَ لگی کہ ما ہما طریقہ بلوچستان ءَ آزاد کت کناں، آ بالکل وتی کار ءَ کن، سیاسی مخلوق سیاسی اندازہ وتی کار ءَ دیما بہ با۔ انسانی حقوق ءِ ادارہانی ہم بلائیں کردارے بوت کن۔ و ادیب و ایدگہ طبقہ مخلوق، سوشل آرگنائزیشن ہم تئی سوسائٹی ءِ توکا تئی قومی حقانی جدوجہد ءَ دیما برت کت کن۔ نوں من گوشاں کہ ہر وڑیں پاسبلٹی کہ ہرچی ہستاں، امکانات ہستاں، آنی راہ بند کنگ مہ بی، آ آؤٹ رائٹلی ریجیکٹ کنگ مہ باں، بلکہ آ سپورٹ کنگ بہ باں، تاکہ بلوچستان ءِ توکا ہمینچو گیشتر ایکٹیویٹی بہ بی، آئی ءِ فائدہ کہ استیں بلوچ ءَ را برسی۔ منتوار۔ حمل بی این ایم ءِ رہشونے، بی این ایم ءِ انٹرنیشنل ریپرزنٹیٹیو ایں۔ سنگت حمل، شمئے اسٹینڈ اے درگت ءَ چی ایں؟ بی این ایم ءِ ہم پرچہ کہ یک سختیں موقفے بیتا بی این پی ءِ خلاف ءَ، چونکہ ما دیستا وہدے آئی ءِ اے وڑیں احتجاج بیتگاں یا کہ دھرنا بیتگاں یا کہ پارلیمنٹ ءِ تہا آئی ءَ سک باز رندا بلوچ ءِ حق ءَ گپ جتا یا کہ آئی ءَ ہما نکات بیتگاں کہ آئی ءَ ایر کتگاں۔ ما دیستا کہ اے رنگیں نرمیں موقفے آئی ءِ نیمگ ءَ نہ بیتا، بلے مرچی ہدایت الرحمان ءِ نیمگ ءَ شمئے بحث، انچو کہ شما گپ ءَ ئے، شمئے گپاں چہ ظاہر ایں کہ شما یک نرمیں سافٹ کارنرے دارے کہ جاگے نہ جاگے اگاں بلوچے گپے چیزے جنگا ایں پہ بلوچ ءَ، گڑا ایکسپٹیبل ایں، گڑا پرچا آ بی این پی ءِ واسطہ ایکسپٹیبل نہ بیتا و ہدایت الرحمان ءِ واسطہ ایکسپٹیبل ایں؟ آیا اے کلانی واسطہ اپلائی بیت کت کن کہ ہر یکے بلوچ ءِ حق ءَ کہ گپ جنگا بی کجام ہم وڑا آ ایکسپٹیبل ایں پہ بی این ایم ءَ؟ بچا ما پیسرا بھی گوشتگا کہ بایدیں ما وتی سیاسی رویہ، وتی سیاسی جد و جہد توری ہر وڑا بہ بی، آئی ءِ سرا ریویو کنگی ایں، چارگی ایں۔ ضروری نہ ایں کہ یک بیہیویئر ماضی ءَ مئے بوتہ، آ مزید برجاہ بہ بی۔ ما نیشنلسٹ پارٹیانی گوما بندوکیں مردم بوتگاں، آئی ءَ رند ما اے چہ پارٹیاں سستگاں و سختیں لائنے زرتہ و بلوچستان ءِ آزادی ءِ موومنٹ بندات کتہ۔ لہتیں پولیٹیکل پارٹی بوتگاں و لہتیں مسلح مزاحمتی گروپس بوتگاں۔ ٹھیک ہے نا؟ پولیٹیکل پارٹیانی توکا اول سرا بی ایس او بوتا، او کہ واجہ ڈاکٹر اللہ نظر صاحب ءَ آئی ءَ راہ گیشینتگا و بی ایس او آزاد ءِ نام داتگا و آئی ءَ رند آئی بی ایس او ءَ چہ گستا بو، مردماں گوں کراچی آئیں، لہتیں گوں ڈاکٹری آئیں، لہتیں گوں ایشیں آئیں۔ گڑا گڈسر مارا معلوم بو کہ آ گرفتار بوتا، گرفتاری ءَ رند پدا مارا معلوم بو کہ آ یک مسلح مزاحمتی جد و جہدے ءَ گون انت، گوں وتی جد و جہد ءَ دیما برگا۔ اے کستیں آ زمانگ ءَ مئے یک دیمروئی، آئی ءَ رند ہرچی کہ پولیٹیکل پارٹیز بوتگاں، پارلیمنٹری پارٹی، مئے گوں آیاں سیاسی اختلاف بوتا، ما وتی سیاسی اختلاف ایر کتگاں، بلے یک زمانگے ءَ انچیں کستے یک دورے ات کہ مئے رویہ کم زیادہ سخت اتاں۔ ما کستیں سیاہ و اسپیت درمیان فرق نہ کو، ما باز مخالفت بازی کو، بلے چیزی وقت بھی ڈول نہ ایں۔ نیشنل پارٹی نیمگا یا کہ سوری، بلوچستان نیشنل پارٹی نیمگا کہ بازیں دیمروی بوتگاں، ما سپورٹ کتگاں۔ و آ چوشیں بلائیں مزنیں عملے نہ بوتا، بلائیں سیاسی کمپینے صورت نہ بوتگاں۔ برے برے کہ اختر مینگل صاحب آتکا پارلیمنٹ توکا دلیرانہ بلوچ گاریں مردمانی کہ گہاری خلاف گپ جتا، لہتیں جاگہ کنفرنٹ کتا پولیٹیکلی، ما آئی ءَ را سپورٹ کتا۔ و منی جندے خیال ہمیش انت کہ ہر یک مردمے کہ آ بلوچستان، بچہ بلوچستان توکا آئی ڈائنامکس، سوشل و پولیٹیکل ڈائنامکس سرپد بوگ لوٹاں۔ یک نیمگے بچہ ریاستیں، ریاستی کہ فوج ایں، چونائی پاکستان سر، پاکستان بلکہ سرا قابض ایں ایز این انسٹیٹیوشن، بلے بلوچستان توکا یہ گرپ گیشتر ایں و گیشتر ایکسپلائٹیٹو یہ ایٹیٹیوڈ ایں بلوچستان ءَ۔ بلوچستان توکا پاکستان یک کسانیں فوجی یا بگر دانکہ اود کرنل یا میجر یا آئی جی ایف سی تک برو، کرپشن ءِ یک بلائیں سسٹم ایشاں اڈ کتا۔ او انو کہ استیں ایشاں وتی پولیٹیکل پارٹیز جوڑ کتگ کہ آئی توکا باپ پارٹی ایں، ہر کس زان کہ شپو شپ پارٹی ءِ فارمیشن چون بوتا و بلوچستان توکا الیکشن چون بوتگاں، ہر کس اے گپ ءَ سرپد ایں۔ نو دومی نیمگا کہ استیں ریاست داشتگیں ڈیتھ اسکواڈز، منشیات فروشیں مردماں، بارڈر سرا کہ بزگیں بلوچ بزگ کتا، اشانی دست سرا کہ برے برے ٹیگ لگی، او اشانا چو جانورانی وڑا پیش کنگ بوگا۔ اے مئے سرزمین ایں، مئے وتی جند وطن ایں، مئے مردمانی اے حال ایں، اشاں کئے کنگا ایں؟ اشاں ہمے فوج کہ استیں ٹوکن ءَ 40,000 ءَ بہا کن، آئی ءِ مقامی اودا لہتیں کہ استیں دلار داشتگاں بارڈر ءِ سرا کہ ہمے پولیٹیکل پارٹیاں گون انگو، ہمے ریاستی پرو اسٹیٹ کہ استیں پولیٹیکل پارٹی استاں آیاں گون انگو، آ اشاں 60,000 ءَ دیما غریبیں بلوچ ءِ کرا بہا کناں۔ اے زر مرچی کسے ٹوکن سسٹم ءِ سرا ایں، زی لین سسٹم ءِ سرا بوتا۔ اے معدنیات ہم بغیر دانکہ ہرچی کہ ریسورسز استاں، آئی توکا فوج ءِ ایکسپلائٹیٹو سسٹم ءِ استیں کہ آ کارآمد ایں۔ مئے کرا ڈیٹا بازیں نیست۔ ما نوکی بنگالی صاحب ءِ کتاب ءَ وانگا، بلے گپ اش ایں کہ بلوچستان ءِ توکا اے سسٹم ہمے ڈول ءَ چلگا ایں۔ آئی ءَ چہ علاوہ دگہ قوم پرست استاں کہ مارا آیاں گوں نظریاتی اختلافات استیں۔ نظریاتی اختلافات اے سینس ءَ کہ نیشنل پارٹی ما آئی ءِ حصہ بوتگیں، آئی گوں گون بوتگیں، گوں ریاستی نظام ءِ توکا بینیفیشری ایں وت۔ آ کہ استیں قطعاً عوامی ایشوزاں یا کہ ہرچی کہ نیشنلزم ءِ تقاضا ایں کہ مئے نیشنل رائٹس استاں، آنی واسطہ دیما نہ کنزی۔ آ یک احتجاجی پارٹی کدی بوت نہ کن۔ پمیشکا تو مدام نیشنل پارٹی ءِ کہ جلسہ جلوساں اشاں گندے، تو زانے کہ مخلوق ءَ موبلائز کت نہ کن۔ پرچا کہ آ اسٹرکچرلی ہمے وڑ ایں۔ خاندان ءَ، مردم ءَ، او یک ووٹ بینک ءِ، ووٹ بینک خاندانانی سسٹم ءَ ٹہینتا۔ پبلک ءِ الیجنسز نیشنل پارٹی گوں ہمے واسطہ گون اَں کہ یک میرے گوشی بلکہ منا لہتیں گھنٹہ داں، لہتیں نوکری ءَ چین بی۔ یک واجکارے کہ آئی کرا گپڑے استیں، ووٹ بینکے استیں، مزنیں خاندانے استیں، مزنیں مردمے آئی سپورٹر ایں، آئی نیشنل پارٹی واسطہ ووٹ جنریٹ کن۔ آئی ءَ را کہ استیں لہتیں مراعات رسی، لہتیں مردم بیوروکریسی ءِ توکا کہ لہتیں مردم ٹیچر باں، لہتیں موسمیات ءِ چپراسی لگاں، کار نہ کناں، سیلری گراں۔ اے یک سسٹمے۔ پمیشکا نیشنل پارٹی، آئی لیڈرشپ، مرکزی انو کہ استیں، آ ایشی بینیفیشری ایں۔ آ پمیشکا عوامی نہ بی۔ آئی توکا استاں بازیں مردم، انچو کہ ما بوتگیں آ زمانگا کہ آ کانشس است، ضمیر است، آ گندگا ایں کہ بھئی بلوچ سرزمین سرا تر بلی، منی کہ استیں سنگتے بی این ایم ءَ یا تئی گوما اختلافات استیں، بلکہ بلے آ تئی گوما کہ استیں آئی ءَ ستریں اختلافات استاں، بلے ما بازیں جاگہ گٹے ہوناں بوتگاں، بلے آئی ءَ را ریاست باز چست کن۔ 21می کرن ءَ اے دنیا ءَ اے زمانگ ءَ یک سیاسی ورکرے تو ہرچ وڑ بہ بی، تو اسٹیٹ، تو مارا وتی دشمن لیکتا، تو یہ بیار ٹرائل بکن۔ 940 ءَ کسے زمانگ ءَ ہٹلر ءَ مردم چست کتگاں، مخالفین چست کتگاں، سوشلسٹ کمیونسٹ چست کتگاں، برتگاں، کم از کم ٹرائل ہی داتگاں۔ 2021 ءَ یک ریاست، یک سیاسی مردمے ءَ را چست کن با، 20 20 سالیں گار، بی ایس او چیئرمین 8 سالیں گار، زاہد بلوچ۔ او اے کہ استیں سسٹم ءِ سرا چوشیں مردم است کہ اے ظالمیانی خلاف آں۔ آ توری نیشنل پارٹی ءِ توکا آیاں ضمیر است۔ من گوشاں کہ استیں اے رشتہ زانگ لوٹی، نیشنل پارٹی ءَ گوں مئے اختلاف بالکل برجاہ ایں۔ انچو کہ استیں اختر مینگل صاحب پارٹی، اختر مینگل صاحب ءِ جند برے برے گپ جاں، شریں گپ جاں، مسنگ پرسن ءِ حوالہ ءَ آئی گپ شر بوتگ۔ بلے ایشی کہ پارٹی آ ڈول نہ ایں، آئی پارٹی ءِ توکا میر حمل کلمتی صاحب ایں کہ آئی گوادر ءِ انٹرسٹ گوں انٹرسٹ نہ ایں، آ میری ءِ چک ایں، آ اتکا آئی ءَ را پدا اقتدار گون انگو۔ آ ہمے اقتدار ءَ چہ کستیں مرات گی، آئی ءِ واجکاری آئی گوں بندوکیں۔ آ کتان کستیں عوامی لیڈرے بوت نہ کن، آ ڈنا نہ رو کستیں گوادر ءِ مخلوق ءِ گریوینسز ءَ، آئی ءِ کستیں تحفظات ءَ، آئی ءِ حق حقوقانی واسطہ ہمراہ بوت نہ کن۔ ادا مئے اختلافات ہستیں۔ بلے اگاں حسین واڈیلا صاحب ءِ ڈولیں کماشیں مردے، آ گوں بی این پی ءَ کستیں بندوکیں، آ وتی برمش ءِ مسئلہ ءِ سرا دیدہ دلیری رو، وتی بلوچیت ءِ، وتی بہادری ءِ، وتی حقیقی کسیں بلوچی بوگ ءِ ثبوت ءَ داں، ما درست سپورٹ کتا۔ یک زمانگے بوتا کہ مئے رویہ سخت بوتگا، بلے منی خیال ءَ گوستگیں سالے کپی بی مئے رویہ بدل بوتا۔ و ہر کسے کہ آ ریاست ءِ کیمپ ءَ نہ ایں، باقاعدہ آئی ءِ کستیں ایکسپلائٹیو سسٹم ءِ حصہ نہ ایں، او آئی ءِ پیادہ نہ ایں، آئی ءِ ہما چی گوشنت پپٹ نہ ایں کہ ہر وڑ آئی ءَ کارمرز کن، آئی ءِ نہ ایں، آ اگاں کسانیں کردارے ادا کن، بلوچ ءِ واسطہ ہمت کن، دو گام دیم ءَ کنزی، منی ہیال ءَ قابل قبول کنگ بی، آئی ءَ را قبول کنگ بہ بی، آئی ءَ را اپریشیٹ کنگ بہ بی، آئی ءِ ہمراہ بوگ بہ بی۔ ضروری نہیں کہ آ 101 درصد کہ استے منی نظریہ گوں اتفاق بکن۔ بوت کن آئی منا آئی باز اختلاف بہ بن۔ بلے ایز لانگ ایز اگاں یک نقطہ یہ سرا یا چیزی نقطہ آنی سرا آ کہ استے مئے قومی انٹرسٹ، مئے بلوچ قومی مفاداں اگاں کہ استے رکینگائیں، آئی واسطہ جد و جہد کنگائیں، آئی ہمراہ کاری کنگ بہ بی، آئی را سپورٹ کنگ بہ بی۔ او ہر وڑیں کہ استیں دیمروی آ مرد کن، آئی ءَ را کسیں ساڑاگ بی۔ تو یا مذہبی مردمے بی، ہاں، نو مذہبی مردم آئی ءِ سرا اختلاف استاں، بلوچ سوسائٹی ءِ توکا نو ڈیبیٹ چست کنگ بوتا، جرنلسٹ گپاں، انٹلیکچوئل گپاں، پولیٹیکل مردم گپاں کہ آ بایدیں کہ استیں مولانا صاحب چو مبی کہ آ باند روچ بیتیں کہ استیں وتی مذہبی کہ آئی ءِ ڈیمانڈز استاں یا مذہبی پولیٹیکل ویو ایں، آئی ءَ مردمانی توکا، ذہن توکا پینٹریٹ بکن۔ اے وڑیں کوشچن ضرور است۔ بلے ایشیں کہ ما ہر چیز ءَ کنسپائر کت نہ کنیں، ما گوشیں کہ اے کنسپیریسی اے، اے مردم کنسپیریسی کنگا ایں، چیزی کنسپائر کنگا ایں، یا کہ بلے ملا صاحب منی بظاہر و بازیں کہ استیں آئی ءِ ہرچی کہ چست و ایر بوتگاں، آئی ءِ جد و جہدی بوتا، آئی ءَ چہ کہ استیں مارا یقین بوتا کہ ملا صاحب دلیریں مردمے، شریں مردمے، آئی ثابت کتا کہ آ لیڈ کت کن۔ و آ کہ استیں آ گوادر ءِ مخلوق ءِ، اگاں مکران ءِ مردم ءِ، اگاں بلوچستان ءِ مردمانی نمائندگی ءَ کاں و شریں وڑیا کہ استیں آیانی ڈیمانڈاں پیش کاں، آیانی انٹرسٹ ءِ مطابق ءَ مئے واستہ قابل قبول ایں، ما آئی ہمراہ ایں۔ جی منتوار، ما خیر گڈسر ءَ پدا ہمے سوال ءَ چہ حمل حیدر ءَ کنیں۔ پدا ما وتی دیوان ءَ آسر کنیں، پرچہ کہ مئے دیوان ءِ ٹائم چونائی ءَ ہلاس ایں، مارا 3 گھنٹہ بی کہ ما گپائیں۔ سنگت حمل حیدر وہدے ایشی پسہ ءَ داں گڑا پدا ما دیوان ءَ آسر کنیں۔ سنگت حمل حیدر، چونکہ ڈاکٹر صاحب گپایا، ہمے گپ جنگایا کہ انچو کہ آئی پیشا ہم گوشتگا کہ راہ جند آجوئی ایں، بلوچ ابید وتواجہی ءَ بلوچ ءِ جیڑہ حل نہ باں۔ نی شما چی سرپد بے کہ اگاں کسے میان ءَ بئیت و حق دو نعرہ ءَ بجاں، وتی حق ءَ بلوٹی سرکار ءِ کرا، اے مہلوک ءَ موبلائز کنگ ءَ شمارا کمک نہ کاں کہ مہلوک سرپد بہ بی؟ بگندے بلاہیں کچے ءَ تنی وہدی مردماں آ سرپدی نہ رستا، آ سرپدی برسی کہ ادا حق دو نعرہ نہ چلی، ادا حق دو نعرہ ءِ دیما تہنا تپنگی ئیں فوجی اوشتاتگاں کہ آ تئی جنگ ءَ تیاراں۔ اے آیا موبلائزیشن ءَ سکی بلاہیں کمکی نہ کاں؟ جمال جان، منتواراں۔ ڈاکٹر صاحب ءَ درائیں گپ گیشینت، سوال شریں اندازے ءَ گیشینت۔ ڈاکٹر صاحب ءِ وتی اوپینین ءَ لہتیں چیزاں کہ ما گوں اتفاق کناں، لہتیں گپاں کہ ما انڈورس کناں ایز اے پولیٹیکل سنگت۔ ما نیشنلسٹ آں و ما ہمے سرپد باں کہ مئے نیشنلزم ءِ بنیاد مئے کہ کلچرل آئیڈینٹیٹی ایں کہ آئی ءِ بنیاد ءَ مئے کہ اسٹیٹ جوڑ بوان بوتا و مئے سرزمین ءِ سرا کہ ما انچو وقت ءَ سروائیو کتا ایز اے قوم زندگ ایں، وتی آئیڈینٹیٹی، وتی زبان ءَ۔ منی جند ہمے سرپد بی کہ مئے نیشنلزم ءِ بنیادی چیز کلچر ایں و کلچر ءِ توکا زبان، زبان درساں چہ اہم ترین چیزے۔ و اگاں زبان بلوچ ءِ گار بہ بی، منا نہ لگی کہ مئے آئیڈینٹیٹی برجاہ بہ بی۔ زبان مئے کلچر ءِ اہم ترین کمپوننٹ ایں۔ پرچا کہ یک قومے، یک راجے اگاں کلچر، نیشنلزم یا قومی شناخت اگاں کلچر ءَ گوں بندوک ایں، گڑا آئی ءِ توکا آئی ءِ قومی شناخت ءِ زندگ دارگ ءِ توکا زبان ءِ بلاہیں کردارے است ایں۔ چہ زبان نہ صرف یک زبان ءِ کمیونیکیشن ذریعہ، بلکہ آئی ءِ توکا تئی سینس آف ہیومر است ایں، تئی کوڈ است ایں، تئی نند و پادا، تئی اظہار، ہر چیز تئی قومی کہ پجار ایں، آ تئی زبان ءِ توکا زندگ ایں۔ اگاں زبان گار بی، تئی کلچر ہم پش نہ کپی، ہما کہ قومی کلچر ایں، و ایز اے قوم ہم تو پش نہ کپے۔ نو اے مئے نیشنلسٹانی و بلوچستان ءِ ہما مردم کہ آ وتر بلوچے سرپد بی و بلوچی ءَ فخر کن، بایدیں آئی ءِ کنسرنانی توکا زبان بہ بی۔ و مئے سیاسی پارٹی بایدیں زبان ءِ دیمروی واسطہ، زبان ءِ ترقی دیگ واسطہ وتی پالیسی بٹہیناں کہ آ ایز اے سیاسی پارٹی، ایز اے پولیٹیکل پارٹی آ چی کردار ادا کت کناں، آ چونیں کسیں یک کوآرڈینیشن، یک تعاونے گوں بلوچ ادیباں، بلوچ آرٹسٹاں قائم داراں۔ پرچا کہ ای کار ءِ جند، کنگ ءِ جند وت یک قومی کارے منی نزا۔ و ایشی ءِ سرا کستے بایدیں کار کنگ بہ بی۔ بدقسمتی ءَ مئے کہ ہرچی پولیٹیکل پارٹی استاں، بی ایس او ءِ چہ بگر داں انو بیا، انچکیں بلاہیں کردارے بلوچی زبان ءِ، بلوچی کلچر ءِ دیمروی ءِ واسطہ نہ بوتا۔ یعنی سیاسی موومنٹ بوتا، سیاسی ڈیمانڈ بوتگا، بلے اے نیمگا آیاں کار نہ کتا۔ البتہ بی ایس او کوشش کتا اے زمانگے ءَ کہ آ وتی کانسٹیٹیوشن ءَ بلوچی ءَ بکن، بلے آ کوشش ناکام بوتا۔ منی ہیالا آئی ءِ بنیادی وجہ یک شریں کوآرڈینیشنے نہ بوگ بوتا گوں بلوچ ادیباں۔ باقی دومی ایشیں کہ ما پیسرا گوشتگا، منی گپ باز ریپیٹ بوگا، ایشیں کہ ما یک قومی تحریک چلائینگا ایں، قومی آجوئی واسطہ مئے اینڈ گول کہ ما گوشنے کہ مئے آجوئی ایں، ہستیں وتی جاگہ، بلے تو سوسائٹی ءِ توکا نشتگے، سوسائٹی ءِ بازیں چست و ایر ہستاں کہ تو آیاں اگنور کت نہ کنے۔ مخلوق ءَ تو یکسر بے حال کت نہ کنے۔ مخلوق یک اگاں نقطہ ءِ سرا پاد اتکگاں، یک تکلیف آں، اور تو کستیں اگاں آیاں کمک مکنے، آیانی ہمراہ مبے، آیانی کستیں ہمدردی تئی گوں گون نہ باں۔ پرچا کہ تو قوما تو گوشے کہ ما آزاد کناں، و تو قوم ءِ آزادی ءِ کہ چینا کنگا ئے، گڑا باید ہمیش کہ قوم ءِ کسانیں کسانیں درداں بورے، آئی کسانیں کسانیں تکلیف ءَ آئی ہمراہ بہ بئے، و اے انچیں چیزاں کہ آئی ڈائریکٹ ہٹ کنگا۔ و من نگوشاں کہ ای کار کنگا بلوچستان آزاد بی یا بلوچستان ءِ ہما کہ مقصد ایں، مئے جدوجہد ءِ آجوئی ءِ کسیں راہ مئے سفر ایں، آئی ءِ توکا درساں چہ اہم ترین چیز ہمے کسانیں کسانیں ایکٹیویٹی آں بلے کنگ لوٹاں، پرچا کہ ما بی ایس او بوتگاں، آ زمانگا بجلی ءِ آپ ءِ مسئلہ بوتگاں، ما باز رندا زرتگاں، آئی وجہ چہ پبلک ءِ توکا مارا یک سپورٹے بوتا۔ او من نگوشاں کہ ای اہم آں، یا کہ ایشانی سرا زیادہ فوکس کنگ بہ بی، انچو کہ مئے بازیں، مئے آ زمانگ ءَ گیشتر فوکس ہمیشی سرا بوتا۔ بلے جاگہ یا تو گندے کہ اپرائزنگ استیں، مخلوق تنگ اتکا، مخلوق وتی، آئی ءَ لہتیں سیاسی ڈیمانڈ، پدا اسپیشلی انو اے مردم کہ پاتکگاں، ایشان مسنگ پرسن ایشو گون کہ یک سکیں مزنیں ایشو بلوچستان ءِ توکا۔ و دومی ایش انت کہ تو گندگا ئے کہ 2005 ءَ 6 ءَ چہ بگر داں کہ 2017، 18، 19 یک سیاسی سپریشن بوتگ کہ مردم ہمینچو خوف زدہ بوتگاں کہ آیاں وتی کسانیں جیڑہ ءَ، وتی لوکل ایشو ءَ اتکا آئی خلاف پروٹیسٹ کت کتا، کسے ءَ گپ جت نہ کتا، کسے ءَ مجال بوتا کہ آ برو یک سیاسی اسٹیٹمنٹ جاری بکن، سوشل میڈیا وتی جندے اظہار بکن۔ نو اے پرشتا کہ برمشے واقعہ و لہتیں بوتگاں، اے آستہ آستہ پرشان ایں، مردم کم و باز مردماناں گپ جنگ ءِ حق رسگاں۔ اے شریں چیزے سوسائٹی ءِ توکا، اے ڈیولپمنٹ تئی تو ہر چوڑیں موومنٹ چلائینگا اے دیم ءَ برگ ءِ واستہ کردار ادا کناں۔ و اے انکریج کنگ بہ باں۔ ایشاناں کستے سکیں مزنیں امپورٹنٹ تریں چیز تو گوشت نہ کنے، بلے ایشانی اہمیت ءَ چہ تو انکار کت نہ کنے، پمیشکا ترا مردمانی ہمراہ بوگ لوٹی۔ نوں اگاں ریاست ءِ داشتگیں یک ڈیتھ اسکواڈ ءِ مردمے روتیں یک لوگے ءَ دور کنت و دزے بی، ڈیتھ اسکواڈ ءِ مردمے یا کجام مردمے، اود ءَ یک بلوچ زالبولے ءَ کشی و آئی چک ءَ ٹپی کن، آئی واسطہ مردم پاد کایاں، ترا کستے زورگ لوٹی۔ ترا مردم آئی گپ ءَ زاناں کہ ایشی کئے کنگا ایں، زاناں کہ اے دز و ڈونگ سوسائٹی ءِ توکا کئے داشتگاں۔ پدا اے انچیں واقعہ کہ اود ءَ اے چیز ثابت ایں۔ تو اے چیز کہ کنے ایشی ءَ بازیں شریں ڈیولپمنٹ با، مردمان گپ جنگ ءِ موقع رسی، آئی ءَ چہ رند مردم گپ جنگ ءَ وتی اظہار ءَ کت کنگ ءَ کہ آیانی حق ایں۔ او لہتیں انچیں کاراں کہ آ اے وقت ءَ کت کناں۔ توری مسنگ پرسنانی ایشو بہ بی یا لوکل ایشو بہ بی، اے حد تک استیں، آیانا اسپیس ہستیں کہ گپ بہ جناں، منی لا ایشی توکا ہرابیں گپے نے۔ او باقی اگاں کہ استیں مئے پولیٹیکل پارٹی ننداں و یک انچیں سوفسٹیکیٹڈ پلانے ٹہیناں کہ مارا کہ استے فاسٹ ٹریک ءَ کنت و ریاست بلوچستان آجو بی و پاکستان ءِ فوج بلوچستان ءَ در کے، اگاں اے وڑیں چیزے استیں و ما بگندیں کہ واقعی سک باز کنونسنگ ایں کہ ما لگی کہ ما پریڈکٹ کت کنیں کہ ما سالے توکا یا 2 سالے توکا آزادی گریں، گڑا آئی ءَ چو شتریں چیز نیست ایں۔ بلے 10، 15 سال ءَ کہ ما جد و جہد ءَ کنان ایں و انگہ اینگو تاں اے حد ءَ تک رستگیں۔ و ما نہ لگی کہ ما مطلب سجیں چیزاں سوسائٹی ءَ اگنور بکنیں و تانا یک لائنے بگریں و آئی ءَ بزوریں و مارا آزادی سالے 2 سالے توکا برسی۔ اگاں ہستیں و شریں، ما سنگت جیڑاں، ننداں، دیوان کناں، سیاسی پارٹی انت توکا باں۔ بلے اگاں سالے 2 سالے توکا مسئلہ ءِ مئے پریڈکشن نہ ایں، ما شور نہ ایں، گڑا اے دوران ءَ مخلوق اگاں تکلیف ایں، مخلوق اگاں فوج ءِ دست دیگا، آئی ءِ ہیوملیٹ کنگا، آئی ءِ بے عزت کنگا پریشان ایں، گڑا مارا مردمانی ہمراہ بوگ لوٹی، آ پاد اتکگاں۔ و آ زاں کہ منی زمین ءَ منا کسے بے عزت کنگا ایں۔ و اگاں یک دگہ بلوچے منا سپورٹ کنگا ایں، آئی ءِ ہمدردی خام کمے گوما گون باں۔ و اے چیز ءَ کہ استیں پمشکا اگنور کنگ مہ بی۔ باقی ایش انت کہ خواہش مئے درستانی ہمیش انت کہ مئے جد و جہد ہمینچو جلدی وتی منزل ءَ سر بی، ما آجوئی حاصل کت، بلوچستان آزاد بو، بوت کنت کہ آئی چہ رند ہم مارا مزید اسٹرگل کنگ بہ بی۔ بلکہ مارا مستقبل ءَ ہم مشکلات باں، ہر چیز پاسبلٹی ءَ، بلے تو ہمینچو تیار ئے، ہمینچو برابر ئے، ہمینچو ترا گیشتر مخلوق ءِ سپورٹ گون ئے، عوام ءِ ہمدردی ترا گون ئے، تئی کستیں وتی منزل ءَ سر بوگ ءِ تئی امکان گیشتر باں و پدا تو منزل ءَ سر بوگ۔